اللہ پاکیں بخشندہ مہربانیں ناما۔ واجہ اہل قصہ۔ قصہ واجہ، مئے قصہ چشکائیں کہ اے قصہ چو منی پکر توکا ہر جنی رندا وڑ قصہ نام، قصہ نام اولا ما دگری لکھتگ، ہفت شپے، ہفت شپے گا نہ جنیں، دگہ ٹیمے جنیں۔ دگہ قصہ ہا منی خیال لہتے چی جیہند قصہ ہیں، بلے خیر، بلے خیر۔ ہر کسی گئے رندا دیما قصہ نام گڑا معلوم بی نے۔ واجہ بی روچے روزگاری بی بادشاہی، بادشاہ اللہ تعالی وتیں یا سرزمینی پادشاہی۔ اے پادشاہ ملکا بالاخرہ ہستہ یک خانوادہ و مردمی مالداری، مالداری مردمی ات۔ مالی ہستت، پسی ہستت، گوکی ہستت، اشتری ہستت، مالداری۔ اللہ تعالی داتگا شری سر شری مالداری، بلے مالداری مردم تو زانے یا جاگہ ننندی۔ مالداری مالان با چارینی نا۔ لوگی ہاں، یا جاگہ اسٹاپ نہ، اسٹاپ نہ، یعنی جامنند نہ، یا بازار، یا میتگے۔ ہر جاگہ بہار بی، ہر جاگہ سبزی بہار حال انو، یہ واجہ وت مال و وتی چیاں راہیگیں۔ راہ ہما منطقہ کہ سبزی و آبادی ہستیں، ہما علاقہ، بل نی ہما وتی منطقہ توکا، وتی علاقہ توکا نی قسمت قسمت منطقہ منطقہ آبادی و چیز کوچ کناں۔ یعنی مزنیں یک گروہی ہاں، یک نفر دو نفر نہ ہیں، یا بازاری تو اگر مردم اندازہ یعنی بلکیں دور بر شاید 20، 25 نفر، 30 نفر، ہمیں اندازہ یہ بازاری، یعنی یک کسانیں گوٹے، کسانیں بازاری مردمان کلاں خانوادہ و جن چکاں درو پدا مالداراں۔ مالداران توکا یہ مزنیں مالدارے کہ مشانی ہمراہیں، کماش نے کا خدا نے، ریش سپیتیں درستانی، آ ہم گوں ہمشان گونیں گوں۔ درو پارٹی واد متا تریزت، ناکوزت، بلوزت، پارٹی اندر واد متا گونا۔ و یا بازاری مردم ہم درو مالداریں مردم۔ مالداری ہیں، مالداریں مردم ہم۔ درو چیز ماشاءاللہ خدا داتگاں۔ پس، گوک، اشتر، او ہر، اسپ، مال درو گونیں گوں۔ ہر مثلاً یہ منطقہ روانتے مال چارینی یا۔ نی کوچ نشین، کوہ مردمان، کوچ نشین مردمان۔ ہر منطقہ روان، مثلاً سبزی داں آبادی ہا، حیواناں چک برن کوہ و ہمیں دشت چی بی، دشتا گیابانا چارینن، کاہیں لوگ ہندرو وجہ گداما، یا گداما کڈلاں اڈ کرن، اڈ کنن۔ نا؟ بلے کوچ نشینیں مردمان، عشائراں۔ بقول ایرانی گوشن عشایر، نہ ما بلوچ گوشن بلوچاں، کوہ بلوچاں، نہ مالداراں۔ ہر با مثلاً ہر منطقہ انچو وتی مالا چارینان انت و انچو بازار پہ بازار گوشی بن پلان منطقہ ہورے بیتا، رواں مثلاً ہما منطقہ و داراں واجہ جا منند وتی لوگ موگا انڈ کنن، گدامان جنن تو جن چک پارٹیاں گونن گوں وت، او جن چکاں گونن تے واجہ کوچ کنن رواں ہمونگو مالداری کنن۔ اے مالدار واجہ انچو تران و تران ہر جاگہ تران مال چارینن، مال گوں، اشتر گوں۔ ا طرف، ا نظر مال دنیایی چہ یکی چہ کمتر نہ، چہ کسی نوکر نہ، وتارا خدا داتگاں۔ ہر یک کہ واجہ نیست 70، 80 پس آ کہ اشانی کماشیں، ریش سپیدیں پارٹی مستریں کماشیں سرداریں، اشانی ہمراہیں گونیں گوں کہ خدائیں ریش سپیدیں اشانی آئی و 200، 300، 500 پس ہستیں۔ پس چہ درستاں چہ گیشتریں۔ پس این گوکن، اشترن۔ حیوان سواری ہم اسپے گون، ہرے گون، اشترے گون، درست چیزے گون۔ امکانات کلاں کاملیں۔ آ شہری امکانات نے، گاڑی بگر بدار، بلے جنگل گیابانی امکانات درو گون گون وت۔ او درو برابر گدام گون گون، درو چیز چانی برابر آمادہ ہیں۔ ہمینچو ہشترین و ہمینچو ہرین و ہمینچو اسپین و وقتے کوچ کنن وتی بارشانی درو نپاد و گندل و پتو بگر بدر در ہرانی بڈا و ہشترانی بڈا و اسپانی بڈا بارنت، چک جنین گونڈینا ہران ہشتران سوار کننت، کوچ کنن۔ باراں وسائلاں ہرچے گون انت وتی چی واسا درد ورنت و لٹن و دارن و منکن کشانی گدامان لک کنگ واسطہ و کڈلانی بندگ واسطہ و تیرچہ یا مزنیں دار مار ہر جاگہ نیست، انچو جاگہ دار نی نا، امکانات دروشن گون وت، گونیں گون وت۔ لاتی گدامان لاتی۔ ہمودا منطقہ تارن پشمیشے وتی منا کڈلاں اڈ کنن تگردن۔ چیاں گون انت و کوچ کنان واجہ انچو۔ میتگ میتگ، بازار پہ بازار، کوہ پہ کوہ، دشت پہ دشت، گیابان پہ گیابان انچو تران۔ اے واجہ انچو تران بہ مالداریں مردم ہر جاگہ روان۔ بقول قصہ چو کہ طورے کہ ما اشکتا، یا انچو تران بنت، تران بنت، مال چارینان بنت، اے بازار، پرا بازار، اے شہر، پرا شہر، اے کوہ، پرا کوہ، اے گیابان، پرا گیابان، تران مالداران، مال چارین، کجا نیمگا ہورے بیتا، کجا نیمگا سرسبز و آبادی ہمونگا روان۔ بقول قصہ واجہ روان، روان ہر جا قسمت پہ قسمت، قسمت پہ قسمت، کوہ پہ کوہ، جنگل پہ جنگل، گیابان پہ گیابان، تران و تران روان یا منطقہ دیگہ، ہنچین جایی کہ سرداری نظامی ہمودا واجہ یک پادشاہی بیتے، من کہ لہا پادشاہی بی۔ پادشاہی روان ہمسایگی بہ۔ پادشاہی آ زمانگا پرتگالی ہم مئے بلوچستان توکا اتکگاں، مثلاً حکومتی اتکا نشتگاں، دریانی کرا، تیابانی کرا، ہر کا مثلاً ہر ملک مردم، ہر ملکا بیتا آ زمان بچین چیزی نبیتا۔ بازیں چیئے کہ من منندا مثلاً تیس بیتا، مثلاً پرتگالیاں مثلاً کلات اودا بیتا، تیس توکا۔ باز جاگہ مئے ڈن ملک مردم اتکا، ہم زمانگا اتکا نشتگاں نا۔ تیاب چون جاگہ مثلاً تیابیں، تیسیں یا دگہ جاگہ کلاتاں چیاں بستگ انت نا، ہما زمانگا قدیما۔ اتکا نشتگ انت، واجہ جای ہمودا منطقہ بیتا، جای بیتا، مکان بیتا۔ و پرتگال یک نفری و نبیتا، تیسا کہ اتکا نشتہ نا۔ مزنیں لشکری گون بیتا، شو گون وت، مزنیں پادشاہی، مزنیں مثلاً حکومتی جوڑجی بیتا کہ اتکا اودا مثلاً نشتہ کلات سرا کلاتے بستگی۔ و مردمی دگہ ہم بیتا نا اودا کہ مثلاً اتکا نشتہ۔ پادشاہی بیتگی، بالاخرہ چیے بیتا کد وت۔ مردم لشکری گون وت گون بیتا۔ اے ہنچو واجہ اے مالدار کہ قصہ ما کنگا، اے ہنچو واجہ مال چارینا بیت، ہنچیں منطقہ، ہنچیں علاقہ اتکن، چین تو مثال ما شمارا تیسے مثال داؤں نا۔ چہ تیسے یا دگہ کلاتے بیتے ہوں، بلے پادشاہ زادگے وشی بی۔ شاہزادگے بی، قصہ تو شاہزادگ شاہ نوشتہ۔ ما اشکتا نا۔ واجہ کایاں ہمودا، ہمودا مالدار آدما۔ شاہ بنگلہ و کلاتیں۔ او بستہ کلاتیں شاہ، شاہ ہم دور تا دور چار دیواری بستہ کو کہ کسا کو داں شاہ چار دیواری و وتی حیاتیں۔ یا اودا غریبیں مردم اجازہ نہیں، بے اجازت سبکاں آئیے چی توکا بروتیں، چار دیواری توکا برو، آئی وتی سبکاں خانوادہ اودا زندگی کن، جن چوک انتی، چی انتی، ہر کسا اجازہ نہیں اودا برو۔ اودا گارڈ ہا، نگہبانی ہا، ہر کسا نیلاں اودا روگا۔ ہاں۔ اے واجہ ہما جنگ مالدار میں ہما شہر نزدیکا یک کرا چو کوہ مثلاً تیسیں مثلاً یک کرا کائیں ننداں۔ چو مثال ما شمارا جنوں، مثلاً درائی کجا ایں، مثلاً کنرکا چہ جادہ کہتے ہیں، پدا پیچی پہ تیسا جادہ اودے پیسی پہ تیس نیمگا۔ ہما مثلاً ہمینچو دیریا کہ اودے گیٹ جتا کہ وارد بنی ادارہ منطقہ آزاد گیٹ جتا چہ کنرک نیمگا کائے، مثلاً ہمیں اندازہ دیر چہ کلاتیں، مثلاً ہمودا رواں، مثلاً مالدار ہیں نا، ہمودا نندن یک کرا۔ شہر توکا نہ رہینا، اودا منطقہ چی دگری۔ بالاخرہ ہمودا کائیں مالداراں، نبی اودا شہرا برے مردمانی پسے گون، دلوتے گون۔ شہر توکا برو، یک کرا مالداراں مال چاریں، دشتاں گیاباناں جای سرسبزی بی بی، آبادی بی ہم گروان ننداں۔ جای آپی چاراں، نزدیک آپی کہ چشمہ بی، چاتے بی، جای کہ آپ ورگی بی نا، نزدیک ہما آپی و کرا کہ وتی مالاں آپ بدیاں و جند آپ با ورگی آپ ببی۔ را ہما نزدیکا ہما منطقہ گا نندا ہما وتی مالاں واجہ، ہما وتی گدام مداماں واجہ ہمیں کوہ کرا۔ کوہ ہستیں ہمیں کوہ کرا واجہ وتی گدام چو ہورو میں بی آپ مبا۔ واجہ رواں کوہ کرا شریں ڈنے برزیں جاگے چاراں۔ آپی چیزے مبارتے ہمودا و چک مکانی واجہ اسٹاپ وتی لوگا، لوگ بنجا ہمودا پچ کناں۔ جناں واجہ ہمودا۔ او گداماں وتی لک کناں تو چادراں جناں تو۔ زمانگا چادر و نبیتگ، گدام بیتگاں۔ گداماں لک کناں۔ او کوڈلی وتی کوڈلاں بنداں، ہر کسی مثلاً گدام نبیتگ۔ کوڈلاں بنداں، درستیں چیزاں وتیگاں برابر و آمادہ کناں۔ آمادہ کناں لوگ موگ واجہ کماش چیزی ہستیں لوگانی چک جنین لوگاں ننداں تو۔ ہر یک چک جنین، ہر یک کجا رواں پہ آپا، پہ چشمہ، پہ چاتا رواں آپ کاراں۔ اگاں دیراں پہ اسپ و ہر و ہشتر رواں آپ کاراں۔ آپ کاراں، آپ ماپاں درپ مرپاں وتیگاں پر کناں تو آمادہ کناں۔ درپاں پر کناں تو واجہ ورگی چیزی آمادہ کنگا لگاں۔ مالدار اشاں بچ و روگن و شیر و چین چیز و مچیں، ہاں؟ شیریں، گوک شیریں، ہشتر شیریں، پس شیریں، ماشاءاللہ بازیں۔ ہر یک پہ ترونے، پہ نان پچگے و وسیلہ وت۔ اشاں گونیں گوں درو پروا وتی واجہ ورگ آمادہ کناں۔ آ چک کہ مال وت من شپان کنت، ہر یک وتی پساں زیریں پہ یک نیمگے برنت پہ چارینگ واسطہ نزدیک، دیر نہ رو، ہم نزدیک روان پس پساں برن چارینگ۔ پساں روان چارینگ، چک مک گونڈو منڈو کہ اشان دگہ درسی چی نہ، روان پساں چارینگ۔ پس چارینگ روان نزدیک، بالاخرہ روان تا ہمیں سبکاں زورا تو بگر رساں۔ روان تے اونجا لوگا وتی ماتانی کرا و وتی لوگا ہر یکے نان چیزے گون انت، نان مانے ورنت و پساں زیرن روان پہ جنگلا۔ جنگلا پس مساں چاریناں چانگو ترا نزدیک مغرب عصرا و کائیں لوگا مالاں یک کرے وجہ یا سائیڈے گران واپیننت و مالا یک کرے کوکشا یا جای دیں گران واپیننت تے حد حدودے۔ ہر کوت پساں وتی لوگا نزدیکاں۔ بازار کلانی 25 30 خانوار مردماں مزنیں یا گروہے۔ چنچو مردین انت، مثلاً چنچو چک جنین گوں، پارٹی گوں، مزنیں بازارے وجہ۔ 25 30 نفر سبکا مردماں خانوادہ ہیں، خانواراں۔ ہر یکے سبکا وتی گدام آ دیما بندی، وتی کڈل آ دیما بندی۔ بالاخرہ نوکیں بازار ہمدا جامنند بی، ہمدا نندانت۔ نندا ہمدا وجہ شپا پہ واپس ہمدا واپساں۔ واپساں صبح ہم پاد کن شام، شپ شام ورنت واپساں صبح پاد کن چامائے گونڈو منڈو کہ پس مس برنت نہ نوجوان پارٹی کہ وت من شپان کن پساں برن کوہ پہ چارینگا پہ دشتا گیابانا۔ ہر یکے یک وت پساں زیری اینگو رو، یک وت پساں زیری اینگو رو۔ واجہ ای پس مساں واجہ چے کنن صبح سرا ناشتہ ماشتہ ورنت۔ آ زمانگا چے بیتہ برے برے مثلاً ناشتہ وتی گونا زورتگ اگاں چونڈے کمکے ناو، کمکے نگنو چی زورتگ گوں کوہ جای شدی بیتیں ورنے نہ گوں بچ مچ شیر میرے وجہ دا چے کنت وجہ صبح سرا چک رواں، رواں پس چاریں، ہاو ادا پس چاریں، اود پس چاریں۔ ولی چو کہ ما اے قصہ اشکتہ لہتے گوشی وجہ اے قصہ حمل ہے گے، حمل جیہند ہے گے۔ شی مالدار چوک ہمیں سردار کہ پساں گوم دشیں ہمراہ بیتا، حمل بیتا، اے حمل جیہند بیتا۔ ما ہنچو اشکتا۔ نوں اے حمل بیتا یا دگرے بیتا، بلے مئے بلوچیں گروپ پارٹی سبکاں اے مالدار یا شاعر کہ مال چاریں تئی دیما دیں، چونکہ ما اشکتا گوشی حمل بیتا اے وجہ۔ وجہ حمل جند گوشی نی ہمیں سبکاں ہمیں کہ مشان سردار، سردار کماش چک بیتا۔ اے وجہ پساں زیریت رو۔ ہمیں دشتا گیابان ہمودا نزدیک ہمیں کلات ہے گا۔ ہمیں کلات ہے کہ من نام گئے کلات ہے اودا۔ ہمیں کلات نزدیک ہمودا پساں بات زور بی۔ پساں وجہ گرم بی، ہمیں درچک مرچک بی، درچک مرچکانی چیرا پساں واپینی وتی۔ وت ہمدا درچک چیرا دراج کشی، وپسی۔ دراج کشی تو وپسی تو بل اشیا ہو۔ بزاں نکنے اے منطقہ کہ حمل اتکا پس چارینتگا اے ماوتا، اے ممنوعہ منطقہ ایں۔ منطقہ کلا ممنوعہ، اجازہ نہیں کہ غیر مردم بہ پس بیاری دا بچاری۔ کہ اے منطقہ علاقہ پادشاہ وتی خاصیں چار دیواری چہ ڈن ایں، بلے گپ شنگ کہ علاقہ چک مک دا ترگا سا علاقہ نا۔ بزاں نکنے پادشاہ جنک و دزگواراں پہ سیلا اتکا ہمدانی ترگیں۔ ہمدا گوشی حمل ایں۔ من اشکتا حمل گوشی وابیں حمل۔ وپتا وابیں درچک چیرا۔ چہ انسان کہ وپتا آ نزان۔ آئی دست کجیں، پادی کجیں، پادی چطور ایریں، چطور ایر نہ نا۔ واب بی چونکہ آئی۔ وجہ اے واب بیت و دزگوار ہما کہ من جنک کہ مشن پادشاہ چوکیں سردار بی پادشاہ بی چوکیں وت وتی دزگواراں آیگا بی گندی حمل وپتا، بلے بلا نسبت واب توکا پادی وش چو کمکے چو حراب کا چو پچ میں کمکے لنگی پادی نے۔ انا قصہ ہم انچو اشکتا واجہ شی پچ میں پادی و آ کئے ہمدا گوزیت تو لگتی ہمیں پادشاہ سردار چوک بی جنک بی چی بی۔ بلے وابگنشن چریک چریکا کہ اسپان سوار بین چطور بین۔ ہمدا گوزیت تو ہمدا شگانے یا کندگے چسکگے کنت ہمے جنک نہ، ہمے سردار چک، سردارے بی، پادشاہے بی۔ کہ چسکے کندگے جن، گوشی بیتیں کدی کہ یک جنینے وتی پشکا بکشی، اے مرد چیری بدن۔ یعنی ہنچین جنینی اے مرد بکشی، چو وپتش وتی پادانی سودنی، پاد کجا ایران چطور پچ کنگا، پادانی وتی سودینی۔ چو وپتا نا، چونکہ پادی دگہ وڑ بیانن، دگہ پیم کو چوس کن۔ وا انسان واب ہیں، واب نی مردم مرتن، نزان پاد چطور چطور نہ۔ پدم بلے ہمے ٹیما گوشے ہمیشانی کندگ و کچسکگاں۔ قصہ صاحب آیا کہ جتا گوشی کہ شی سب کن ہمالی گوشی چم پچ میں۔ یعنی آگاہ بی۔ شی کندگ و جاک چیکاں آگاہ بی۔ بلے نی وتر جم پہ وابا گندی کہ منی سر بانا اتکا اوشتاتگا ہمدا ترگا من مسخرہ کنگا۔ چماں پچ کن۔ گندی شان وتر پدا پہ وابا جن چماں بندی وتیگاں۔ بلے آ نگندن شہ چماں پچ کن، من لازم پدا چماں بندی۔ او، چماں بندی، اے کندن شہ مسخرہ کنن، وت دزگوار ہما سردار چک بی، پادشاہ چک بی، چی بی۔ شہ کندی تو مسخرہ کن۔ شی بیتن کدی کول گپ جنینے، اے بگری جنین وتی پشکا بکشی، بلان اس وقت او، پشکا بکشی، ہمشی چیری بدن۔ او، یعنی آ سب کن، اے سب کن، آئی پشک سرا بوپسی۔ نا؟ جنین پشک سرا بوپسی۔ ہنچی روچے کئے؟ ہنچی بیتی، ہنچی جنین یعنی شی واسط پشکا بکشی۔ واجہ اے ہمے گپا کن تو واجہ رو راہ آ واجہ نہ نندن۔ راہ رواجی کہ ہنچو روگا بیں قصہ گپا جنن۔ روان۔ اے ورنا ہم واجہ ہمل بتن نزانو اللہ عالم چوکہ من اشکتا۔ آ روان وتی راہ، روان وتی راہ، روان میتگا، روان وتی میتگا۔ اے ورنا چینگو واجہ پس مسان چے کنتو؟ بجائے مثلاً نزدیک عصر بہ مالا زور قضا کہ لوگا۔ اعصابی سک خراب بی، حالی خراب بی۔ گپ ما پنچ کن زانم۔ ہرچی بی بالاخرہ بلوچی بیتا گو۔ پدا یہاں سردار چک بی۔ ہمیں ٹولی کہ شامرا بیاں۔ یا مانا سردار چک بی، تو گونڈ بی، نوجوان بی گوشی۔ کل قصہ یہ وجہ کئے لوگا و طبیعت خراب بی۔ مات گندی، ہاں، ہمل ترا چونے گوشی۔ مکن گپا، من طبیعت سک خراب ہے۔ زب نے سری درد انت، انگور آنگور و دوائی درمانی بلوچی قدیمی جڑی بوٹی انگور آنگور ایشی دینت۔ واجہ چے کناں باریں، چطور بیتا، چیاں جتا، مئے بلوچ۔ تو زانے دگہ دوائی درمانی بلوچی و جڑی بوٹی دینتی و ہمسی وتی ماتا گوت قصہ کن، پتا گوشی منا ہرچی بین نبی، منا ہمشی زامات کنی، پادشاہ ہمیں سردار ہے، و ہمدا۔ گوشی ہمل ما غریبیں، ما مالداریں، ما بلوچیں۔ آ سردار انگریزے کزاں کجی گیات کہ ملکا نشتا و وتی لشکر، ہچ مزنیں لشکرے شیا گونے۔ ما چطور شی کرا بران گپ کنوں، نی پتی گوشی پت دنے۔ گوشی نزانوں، ہر چے کنے نہ کنے بکن۔ یا ما ترا چے کنوں، بالاخرہ من ہمشی لوٹوں، ہمشی من بدے۔ او، یا ما ترا کشوں۔ بعد نی پت چاری نی چوکن ورنام یکیں شی من دستا بدوں، چطور بکنوں؟ ما تو شی بابا کارے بکن وتی مردے نہ گوشی۔ تی ورنا چوک ہمشیں تو چطور مثلاً چیا کاری کت نہ کنے؟ بالاخرہ سیاست یا فکرے بکنے، دیوان کنے۔ واجہ وتی ہمراہاں کہ ہمیں سردار بی بازار کماشاں مردم درستاں جمع کننت، ترنت فکر کننت، چے کننت، و گپ کننت، چطور بکنے، چطور مکنے۔ گپ مپ کناں، گڑا ہمیں کماشان توکا لہتے در رانی گوشی۔ آ پادشاہ فہمیدہ ای، ہمالاں چون کمتر و نہ۔ آگا پادشاہ وت جاگہ پادشاہی۔ پادشاہ چہ مار چہ شتر و۔ آہاں 11 ماہ مات لاپا و نہ بیتا، 9 ماہ مات لاپا بیتا، ماہ 9 ماہ مات لاپا بیتا۔ بلی پادشاہ، پادشاہ زانو کئے؟ قسمت نصیبہ بی دنتی مشکلی و نہ۔ تو آنچہ مال دنیا چاہیے کمتر و نہ۔ مال تراہا چہ مالا چاہیے تو کمتر نہ زانو۔ آ چنچو مال گری ترا۔ مال دنیا ترا ہم ہستیں۔ شر۔ مال دنیا ترا، ترا خدا داتا۔ او، ترا ماشاءاللہ 700، 800 دانہ پس۔ گوک، اشتر، چو بگ، بگیں اشترانی۔ تی رمگ، تی شپانک حساب نہ باں، جی ہاں۔ تو چیا ترسے؟ ما تی پشتیں، مہ ترس۔ تو برو تی گپا بکن، چوکے مشکلی نہ۔ او گپا بکن۔ ہملے۔ گوشی، شما گوشے مشکل نہ۔ اے وجہ یہ دگہ روچ چے کن چڑ دگہ راہ نی، چطور بکنو؟ زیری واجہ کیلو 2-3 کیلو شیر رو پادشاہ دیوانا و نندی و پادشاہ 2 کیلو شیر دنت و چادر چنڈی تو کیت۔ گوشت نکن پادشاہ۔ کیت، ہاں، جست کن تو چے کو؟ شی ابا، اولا و گوشگ نبی تو، بلے یک دو روچا من بروں بیاں۔ شیرے، بچے، روگنے، شیرے، مشن واسطہ دوگے۔ بالاخرہ پادشاہ کا فہمیدہ بی و من جست کن۔ تو چیا مثلا رو آئے دا انچو مثلا؟ انچو وقت باز رند پیسرا تو آتکا دا میں ہمسایگ بیتگے۔ بلے ہچبر ما ندیتا تو ہمے واسطہ دوگ بیارے، شیر بیارے، روگن بیارے۔ ہاں۔ چون متن روے کائے، برے تو کائے شنکے ترا گوں، برے تو کائے ترا گرانڈے گوں، پادشاہ واسطہ تو پئی۔ ہاں۔ یک دو روچا بالاخرہ انچو بوچی آرت، روگنی آرت، پسی آرت، شنکی آرت و پادشاہ ہمے وڑا شت ات۔ آخرا وزیرا یہ پادشاہ گوشت، پادشاہ سلامت، یہ کماشا اشی کار عرض وہا، یہ انچو روت کئے حتما حبری ہا۔ یہ اولا پیسرا آتکا یہ منطقہ نشتا۔ اولا پرچے پتو شیر و بچ روگن نیارتا، پسی پتو نیارتا، ہنی پرچے کاری؟ حتما شی یک سوالے، یک مشکلے ہستیں کہ اے کارا کنگے۔ ہاں۔ گڑا پادشاہ درائیں وزیر گوا گوشی، اگہ شی رو بیتیں، چے بیتیں، شی منا گوشتگا۔ حتما شی رو نکن، گوشت نکن منا۔ تو کہ منی وزیرے، تو چائی چیر زبانی در کن پہ یک طریقے، یا برا چائی دلا در کن، چہ کاری چی، مشکلی چی؟ وزیر گوئی منی کارے۔ واجہ شما دنا ودی اے تواربند گوش دارے، کسے آگاہیں یا واب ہم۔ شما دنا شی گوش دارے، آدگہ تواربند پدا شما واسطہ انشاءاللہ چے کنے نا۔ او سلامت باتے۔ یہ ہم واجہ 21 دقت۔ چون اچھی جاگہ نیٹ نہیں، ضعیف نا۔ پچ نہ باں۔ شما را اللہ سلامت کن، سلامت باتے، اللہ مہرے۔ اللہ مہرے، اللہ حافظ۔ کسی ایک قصہ اشکتا زانت کہ ای قصہ ہیں، یا راہنمائی بکن قصہ ناما ما و گیر ندونن چی ہندیں۔ بلکہ یکے بیتا نہیں تک چو منا یاد نہ آئے گے۔ دیریں پدا قصہ منا بازیں یاد تے نام منی ذہنا نہ آئے گے جی ہندیں۔ دگرے بالاخرہ انچیں یکے ہستیں چہ مئے بلوچستان ءِ سرداراں چہ یکے۔ سلامت بات سردار قدیم مردم۔ سلامت باتے۔ اللہ مہرے، اللہ حافظ۔ ہاں۔ او واجہ نی ہمشیں واجہ جی ہند گوشی روت کئے، کدی پسے با، کدی تریشت بارتیں پادشاہ واسطہ، کدی گرانڈ زیری رو، کدی بچ گوں، کدی روگنی گوں، روت کئے پادشاہ دیوانا۔ سہ چار روچاں چو گوزی تو آخر وزیر گری تو یہ گپاں کن وزیر گوشی منی کاریں بس من جست کنوں انشاءاللہ۔ خیر، ایدگہ روچا کئے ہنچو بچ روگن کاری ہو۔ پادشاہ واسطہ وزیر دستی گری گوش بیا جیان من تئی کارے ہا۔ منی کہ ترا کار ہا گوشی ہو۔ من لوگا بیا من تئی کار خصوصی۔ من نتون دیوان تو گون تو خبر بکن۔ او یک کرا بیا۔ من گپ کنوں، گپاں گوش دار باریں تئی۔ نیمشی وزیر با وتی بیٹکا وتی استگاہ بالاخرہ جیند لوٹانی بارتی اودا و جیند تحویل گری چاہ و آپ نوکر چاکر چاہ آپ کنن شیرنی منی آ شربت مربتی پہ جیہندا کاراں واریننت وارت و آخر وزیر جست کن۔ گوشی جیہند ہبر چی ہیں؟ حلوتی ہبر ہر روچ من گندوں ہمیشہ تو